بسم الله الرحمن الرحيم. بسم الله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وريا سوتشي ده سوتشي ده سوتشي ده soo dhawaada dhamaantiinba soo dhawaada majarteenki caawa majarteenki u yeedha inuu madaxi baa iba xanuunaya kow kufeeda baaba dhiftee oraan timaa iska soo beertay intaa hargeysa tage majarteenki soo dhaway majarteenki soo sheerig u yeedha kuwii majarteenka la odhan jiray majarteen oo dhan caawa laygu yeedho waxay dee lixdan qof iyo fucking waxay waxani waxaan qurinkii meesha iga baxo caawaan wada daadinayaabe waxay waxani dee facebookaygu wuu buuxaa haddana waa maala yacni messengerkaygu wuu buuxaa haddana waa waxaan maxay ahaayeen waxaan maxay ahaayeen meesha igu jira naa nuuray broor saacada manilaa baa kusoo jeedisa adigana jaalo ma hadlaysa broor kusoo qabanaya isugu waaye war waxaan 5,000 qofa facebook igu jira 7,400 baa message igu jira messengerka igu jira 200,000 baa flownia waxaan maxay ahaayeen dhulbahaanta looma baahna majarteen baa loo baahaye de dhulbahaanta idinku dhulbaad leedihiin oo dal baad leedihiin oo somaliland baa dalkiinu yahay ee dadka waalida kala taga oo imaanka isku jelis imaanka ilaahay idinka qaadee imaanka isku jelis idinkoo dhul looma baad marna maxagaa u yaacsan imaanka isku jelis imaanka ilaahay idinka qaadi أولي السلام عليكم وفي عصر ألو وري ورا الأمير إن الأمير ما في عصر هنا غير سواء ما ولا عصر أنا هذا ما في أنا عبد الشعب سولو هنا على كيض أحمرين أسان لأن وحنا كو أركان تي آل يال قد يدو وضع شيء كذا ده المشاهدة حاجة لعب حكي دول اللي ثورتها يا عورت ما شرتين كم عرنا يعني ندورت من عصر عندوني يعني ندلو والله والله وكيكاس من أبي أبي ديانا الله يرادو دوالي كنتو مركز مري جرير دلائه هنا ديانا الله يرادو واري كلا يدبر كلا كلا يدبر كلا نبوت كساتة لمكا هاي دنك إلقى بلوحن بمحاجة والدوفار قيري دوفار قيري وي وهاي لكن عندنا كاسو دوني انا دورت بكوس كاونو دقدين ان سي يا بيبا ده سق عاد روح على دعيدا سق عاد لو كل باش هنا يا دورت اه قد ادوين كهدل كم وان كيبو كغاري هذا قد ادوين كهدل شو كيبو ناوي لا قد ادوين نمر ربي نعلاقيا الا قيامنا قد ادوين كيالنا نغام لا علي والله علي نادى ممتازي انا ردت فائده لا وقت ساحان لايد اورو اودياش ير اي دقاته ان هير لا هيس او سغه شكي او ديبسو دق بلا دقمدي معايا كواس مكان كشيده يعني لا قاعد تركو بلعبين به وار اسلامي islaamihii kubadu ka soo dhacday ba meesha islaamihii kubadu ka soo dhacday ba sida meesha ay wada hoos fadhiyo naag naag caadi ah ma jiraa walaa kaas kubadu kuule ma warke ah kugu mashquulay bro rano ma fiican tahay
ولي عاد بعرف في على وركع كوفية والوين بقول أنا يوم كنا الأميرو لوك ما شاء الله أروح على أروح على الدرس ما شاء الله إنه إنه يا عاد بعرف تبدي لي ما شاء الله ندا ودا لكن يوحى الله صعدا إني مش وين بعد كل صعدا يا ما لو يبدا ما لك هو يا راي تقال بدا بعد كل صعدا إذا كنا واحد شين دل نمك بفضل لك تاجم بعد شين عليك يا نك اللي يصنعه يوم ما قرر سأجت بروحه نك هم مالك بدا بعد كل شيء كنا نطيه أنا بلا قرب أنا نقضي مك كل جيبان نقضي والله بلا قرب والله كل جاد حديثة والله كل جيبان نقضي بلا قرب أنا نقضي قف كنا مركو بلا قرب نقضي ونية شباب موت دليلة دي رش وانو كلا وضع بربرن دليلة دي رش مال لأنه قارنا وكونوا قد دوين بين نقضين أنت هذي كلنا مد كان الأوجل اللي نادنا نيو مرافق بون نقضيو ما أنا والبين أنا سعد موسى عينو دون يايو مركان ما أنا مركان هذا الله أنتو نقد دبي ما ده هذا كي يجسوا كوبية يقول لي في سوق رام سعد سنة يسون غير كان سعد موسى نين أنا عينو مرهنو حتى أنا إني ما كان بالي رد إيه ده خبر شارة سوشيال ميديا كتير كان كان الأوجل اللي نادنا مدعي مكلا ما بلاد أبوه ندب السعودي أو أنا جاود الحيواني لكن سوى البو نشيدي mid kale oo war jaraa isagu waa ki noqday war aniga Elias Marag ka soo hadlay mid waa kan oo Shaakir Ciise isagu wuxuu noqday deeqadadu weyn oo farmaajo dabada ku wato waa ninka siraha dawladda mid yaro Shaakir Ciise waxa xogaa siya mid Jibriil Abakar oo sirdoono qaybta sirdoonka Soomaali xog ururinta ka shaqeeya haye ayaa war ka siya way dabadeedana waxa allaaliye wixii madaxtooyada ku soo dhaca ka marka qaybta sirdoonka ka shaqeeya ayaa Shaakir u gudbiya Shaakirna wixii ba qadad weyn buu geeyay ha walaalta saarna way marka yaani dadkii reer Soomaaliland aniga markiba tushuush bay ugu fureeno habluhu u caayaba yiraadeen oo waxba yiraadeen dabta dadkii reer Soomaaliland dadka reer Soomaaliland balag ba loo lulaa moogta وأنت تكرر الصمالة وما مسحنا ما أي مكان هذا هو الدوي وأنت مسحناه حلو موقع دتك الرسم أنا لو على ليش نرامير قبله عيايو تبى تنقف كستا والرسم أنا لو حوس فريست عادي لكن اسمه ورنا ورنيك هم بلورتا فالأيق هو على الشيء اللي يسوقه بروك هذه نيجي كنا نقول لورن شري يسوق واسكت دود درفلانه أنتوا أنا جاي بجيشتو وأنت هور ترى ما يساقن دقيشتو أيوب بقرأ لك بسون قرأيو لما قابلا أصلاً له قابلا عاية وراء إذا قابلا ما عاية هبين أول بينان هبر أول يا هبر ترى بلا عاية هبين بانو قابلا قابلا قرحة السماء ناي هبين هبين كحال بانو سيني صح حكا غلط مركا أنا مركا أنا جاي وحنا سرني أو يساق أنت كبر حديد وبدي سكبر حديد هذا يساق صوب قران آخر أدر نحن نحن لكن قران كاس شمال الآن يعيدا كأي مدحوين هاسون طبضا حيسو كاسا كاي بوكس الله واحد كلاي مكا مقالة دي مقدشو داد كيو نموغا وي ما ما غلصا ها واخو مالا ها سبعان وي قاني وي قهوري إذا عاد مقدشو على قسي ديني سومالي لانو عونا قبطين لساري بامر قبلدي يولي بابيي أبي أحمد وسفارة دي توبية سومالي لانا يقول هاي جريد دير النباء الله ورحمة الله ما كنت تلالي شنال أمين أنا أورك كوها يا ما يشكي سفارة دي سومالي لانا أيه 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 الله رد دير النباء ونسول كي أيه ما قرأ نسا نيو dagaal badan baa inuu socdo beesha caalamka oo farmaajo meel walba ka soo xidhay laakiin anigu shakhsi ahaan amir ahaan inaad aro calanka ku daba yaala inta uu dunida suran yahay waan dagaalamaya absolutely wallahi aniga wasa soo kale mashaallah rakiidi that's the kind of people I need brother ha wallahi billahi tallahi di ma dharlo noqonayo يا ديجا كديجلا لون نخونا يا بعالن كان قاعد كديجلا وأقول نخونا يا بقول بس بقول بس يك سعيد ملايين بقول يا عالن كا ميتشو برا صح لكن عن كل شيء يا غير سومالي لان
dadka qurbaha jooga naagihiina qadaad weyn baa qabta, raggiina naaga qadaad weyna bay shukaansadaan, karti ay kugu daawadaan ma leh. Qoriyada ku sheegay markan caawa qadaad weyn gallo ee aan aabaheed wasno, nimankiina xasuuqay ee dhulka nala gooyey, naaga isaaqa kula socodlay qoranaya naadir ilaahay ka baqa oo nacolla aabaha ku yaala markii hooyada la kufsanaya kalbadii kalbad u dhashay. Maxaa ninkii hooyada kufsanaya ilaahay ka baq loo oran waayey? Caawa su-aal baan jiraamirow inaadeeno. Caawa su-aal baan doonaya. Caawa caawa arrin baa inoo kale ina dhigaya. Siyaasadda waxa la yidhahda ma taqaanaa? Waxa siyaasadda la yidhahda waxa u baahan tahay waxa la yidhahda surgical. Surgeryga ma taqaanaa markuu dhakhtarku samaynayo? Haa, baarista. Surgeryga marka qof la galayo ee miiska uu yaallo, haddii aad kelida galaysid, kelida haddii uu galayo dhakhtarku, uma baahna inuu tahay. Haa, soma, wadnaha ma tegaysid haddaad kelida galaysid. Waa inuu hayo waa inaad kelidii abaartid. Waa inaad meeshii aad abaartid aada taagaysay. Haddaba waxaan doonaynaa ijtimaamiro mid baa dadka dhalinyarada reer Soomaaliya idinka qaldan. Midda idinka qaldan waxay tahay markaynu dadka South Soomaaliya degan ama Soomaaliya degan oo dhan abaarayno ama qadaad weyn oo dhan aad leedahay qadaad weyn weeye yaynu u jeednaa. Waxaa jira dad badan oo Soomaaliya degan oo saaxiibaynala ah, Soomaaliya saaxiibala ah, soo ma ogid? Ma jirto, ma jirto, ma jirto. Ma jirto miyaad leedahay? Haa, ma jirto. Waxaa jiri jiray balya dhexdaasa group la yidhaahdo Hawiya Action Group. Waxay u doodi jireen qadiyadda Somaliland, waxay u dagaalami jireen ama isaga leer u galay qadiyadda Somaliland. Ma la socotaa jidaamiro Hawiya naxariis kuma hayo? May Hawiya naxariis kuma hayo? Asugin. Okay. Waayo haddii uu jiro qof Soomaaliya oo yanow iminka waan awoodi karaa group intaas sameeyo inaan 50% kusoo daro inaan ahdo Hawiyaha la taageero, Hawiya badhadhaha, Hawiya gadhadhaha, Hareeriya gadhadhaha oo la yidhahdo nimanka groupkaasi waxay taageeraan Soomaaliya, laakiin wa only wa groupka, laakiin snaran nati waala groupkaasi ma Soomaaliya cid Soomaaliya ku jecel ma jirto, Ilaahay baa ku jecel haddaad tahay reer Soomaaliya. Qof Soomaaliya oo ku jecel ogaadeen baa kugu sokeeyo waa cadowgaaga koobaad. Aad iminka waxbay nagu yidhahdeen ma maqashan kii madaxweyne cusbaana sameeyey kii madaxa reerna bomba Soomaaliya lagu soo sameeyey baa buu lahaaba soomaad ogeyn. Soomaaliland baaba ayaaba isku agaraysaba ku leeyayba yani waxa lakiin waxaa la yaabay maxaa dadkan o dhan nagu diray Soomaali oo dhan baad moodaa iyo Soomaaliya inay iska soo horjeedaan why Soomaaliya oo dhan waxaa inagu diray waxaanu nahay dal dhul leh dad dhul leh Soomaalina waynu ka dhiig badan nahay oo waxbaynu iska celinna Soomaaligana waynu ka qadiyad badan nahay oo waynu ka Soomaali jecel lahay. Sax wale, absolutely. Magaca Soomaalinimadana waynu ku dhibannaa oo waynu u hiilinaa waynu ku dagaalannaa. Laakiin dadkan dhibaatada ina kalaysata waxay tahay dadkan waa dad gumaysi ku noolaa oo jecel mar walba in la gumaysto oo gumaysi ay ku noolaadaan. Okay. Marka gumaystihii ayaa wuxuu kuu soo wada maraya iyaga. Imika Ethiopia gumaysta inoo soo martay. Ogaadeen baa durdurba imika ogaadeen waxaa la yidhi ogaadeen maanta waad aragtaa jigjiga waxa ka dhacaya raay Ethiopia ka hoos baxeen. Miyay Ethiopia ka hoos baxeen? Miyaa la traafic? Meel bay ka baxeen? Waaye jabaadi oolalif xaggee horeysay xaggee ka dagaalantay waa su-aal. Nowhere balla. Eleteriyay joogeen diyaarada Ethiopia baa loo diray diyaaradii Ethiopia soo qaaday waa kuwa la dagaalamayay cadowga u yaqaanay ifan dal kale diyaaradii salooma dirin. Walla waa diyaaradii Ethiopia soo qaaday jigjigay keentay jigjigay sidaa wada yiraahdaan caanka walla tiri sax sax. Marka waxa weeye dadkan waxa idin kale aynagu qadeed baan u dagaalanay Ingiriis baan la dagaalanay war isagoo yidhi waxaad noqotaan dal Ingiriis ah oo muslim ah oo Somaliland protectorate la yiraahdo aynu ku nidho hooyada u sheeg waynu diiday Somaliland. Maanta Ingiriis wuxuu isleeyahay wuuna garanaya. Ingiriis wuxuu yidhi wuxuu u yeedhay Afrika iyo Yurub iyo Ameerika yidhi wuxuu ku waryaale nimanka dalkaa degan ma u jeedan ha adduunku hadduu isugu yimaado dhulkooda ma qabsan kartaan. Soomaalidan garanay marka ha isku dayina nimankan niman xoog lagu muqooniyana maaha maqabsan karana maaha laakiin waa niman dadkana wax tara waxay hayaana wax kaa siinaya jecel inaad noolaato iyana ay noolaadaan.
إسرائيل إلى ذلك هو صوت الشكيرة شكيرة أما لا يعني أي صوت إليه سمال لبا ملك صلاق صحري أي كلام لبا لبسو تخشي هذا هو الضدك عن إيقو شكيمي كرين عن شيك تراغل هذا هو حد مدى أريد تعاين أريد تعاين كاس إلى السودان كار أوبسيشن أو إنك إنك مدها تظهر سمال لنا إيد مدى أريد تعاين كاس إلى بوبولين أيام هات كورونا سعيد تعاين كاس إلى هذا يا إن هذا والله السؤال ذكر روح بذنب دقوا يدي سي إن هذا رورت عنكو الشيء حالا ميكي فرماتشو لورا تشري والله اللي وحالي سومالي لان ارين تيدو ويعاد دهي سومالي لان اعتراف كانوا سينينا حدانو نا يوروبيان يونيينك افبوها هاللوغو وي ما دير هاسا والله سعود عركا ابي احمد مدحوين المصبحي وحالي دقالك تكرق تشوتش وحكولي ما تشوتشين ايو لولكايق حكبحان مكاني صح يوروبيان يونيينك حق بادولة دهي ما يرادين ارالي اهو انناقا اسكون نقونا انه تبعتنا وحلالها اللي نكل إلى أبي أحمد. هاي. أبي أحمد سؤال بلو ودي وحلال لما هذه جايري سفارة الشمال لأن هلق قاضو عند السبابة ما يبوس. واي. مركز يوروبي يعني نقول حقول أبي أحمد هو الشمال لأن مدحونا مصاب يدل كريم الشمال لأن واحد يكون جارسيان حد وتعالم كهوجو سود عوين بكرة هذا. واي. أوكي. أبي أحمد هو يوري أنا هو وضد كيجي وولع الله ضيو وضد نبقى عليه. ثمان وما قبنه وحندون إن إن الشمال لا رجال جلسي إنه وحال مرنه إن مدحونا كل كشنات بنا حال مرنه يو شمال لا كوقفي تبى ترى موسى بيحب الليري موسى أدو كرال الجلي يكور شمالا ما أقبل يقولي رئيس الوزراء إثيوبيا هالسور رجال الجلي شعب كشمالا أنا جاي أنا رجال الجلي بوري مركب موسى بيح أوكي صح واحد على مركب فرماش الله وعي فرماتو حالي واح اللوغو نواقي إن لغا تشرا يو واح اللالي وحي يوروبيان يونيوكو أي ديخ سي تشيرين سوماليا حالي بها لغا قوي جي ولغا تشرا فرماتو وحولا اللي إسماعيل عمر قيلي وحكولي وحانو باهن هين لعاكت النلو صفرو آني قنا إما كدالكو يغو سوهر چيدا ومدرو ويغو سوهر چيدا آني قنا سوماليا نبات كردقن با سوماليا نسكو قلي marka walaalo waxaan u baahanahay intan balaay ay ugu dhicin inaad shir noo qabato Soomaaliya iyo Soomaaliland Ismaaciil Umar Afbuuxa ayuu wuxuu ku yiri farmaajo wax aan idin qabanayaa ma jiro Muuse Biixina meeshu taagan yahay waan garanaya raaliiga haw isla saaka baynaba waxa ka bilowday mudaharaad farmaajo laga soo jeedo aad halkaas loogu kaxsan yahay مقدشو بري أمساد دمبا مقدشو بري أمساد دمبا إذا ما دي أميسوم إيان تقرد برون عرق بالعركية بارلمانك الصومالية ويقن بارلمانك وراليقا هو بارلمانك الصومالية ويقن قديسة وحاكا نحن عدونا تغال إيا حباد إيا بف وحاكا لو خير إيا فرماتش أي فروقات قبتين si ay arintan u baabiyaan inay dilaan senator abd awale qaybdiid iyo farole labadaan nin bay doonayeen inay dilaan weekan oo qarax ku dilay farole ma kibo plan madaxweynaha puntland ee senatorka aqalka sare ee soomaaliya ku jira iyo abd awale qaybdiid oo habar gidir labadaan nin bay doonayeen inay weekan dilaan farmaajaran darbada in la dilo khayr raana ciidan u saaray doonayeen inay dilo ولما كان عارين أربعة ذا بالشيء اللي عاوه بعض الغورة تنهي فيسبوكه وليه إن مكان أربعة ذا هي أكثر كسميان أربعة ذا أيو فرماش هذا يشل قاعدين تكنا وأنا سيرك نك وأنا ك عاو فيت هنا وكهلي نك شو وأنا ك أنا ك سرت هذا النمبر هيا أنا ك دولة الصومالية مدح طويلة العقب بحية واي مركب أربعة ذا الصومالية كده هذا العقب بحية واحد شيء أنا مبينه من أي والله رجيد والله ولا رجيد اي فرماجه او فيتك حنوم باكو سو بودو دكتور كي ديك فير لورن جري اي ما غلطو كي لا يالا جاي او اي ما والله حنوم باكو سو بودي ولا قاضي اي فلادي عشا كدي با فرماجه ود حنوم كو سو بودي ولا قاضي كودي يا بركي او لا سو سار دكتور كي اوكي واو لما جوغي وسير ولا فر وخا لا جوغي خيره يا حاسكي سبس والله ما أصلاً وأسويل بعدها. أبغى أروح واحد وصلي. وده ونحن بعاوك سبوي.
مفهوم اوكي وحنا اوكي كل شيء جيه اه جدلا إما جواحة يسقب صدي مدحوين كحجين كي عمي يو فرالة والله دخل صعب قاس عارفة ما انا قاس كمان انا كأنا طالع صدى لكن ما هذا مالنا صار كهري ما كان عمي هي كده هي يو مدحوينها قص انا تسمي سكور عمي كلمة صدى ده إنا عمي البرمسة ده إنا دكتور ده صدى نيجا فر كويدين نيجا قاس قلت ايه اللي قصه ايه شكوي بدل ما قص عليه بك فيسبوك وحش كهري يمد وقاليها كولي وقولي كل شيء بحسيات وعمي وكسو صح تشيلو يا قص صح ما ترسلك عاديو قولي كي محمود ده عثمان محمود كي ادو يسوي شنو يقول ما شاء الله بطلان بركه عرفت ان اد بس سلامات اقول ايمك واخ لا قال لي ما تو واحد سوق على فيسبوك انت سوق قلو او كلا دوان او اد سوق كثر بركه دول بهانتي بركه بطلان كجري ما لا يا با ايمك انو سومالي انو سو وريغو مي دي كرت على تاسي قلت الصومال ان انا هذا ما قالت باين وغدعي دعاي هاي فرماتشه ايوه وحلها اللي ابي يا احمد ده بدا تلا وحا يمركي اي استلال لبدا بيرود دول بحنتي اه ده بدا تلا ابي يا احمد بو كيري فرماتشو هدي ادون سين الصومال لان اود ده ويقنو واحد سميسا عيد كليو مصطفى عكر امر مصطفى عكر عيد الهدرو حتى كان دول كالصومالي لان اه سيانو ادون كون راهو صومالي لان دول كمرت لسا ايتوبيا امان كده هيسا واحد صح دابا دا ترى انو غارين تا كدرك سن ايه وحو السمايي مصطفى عكر يسوى ابي احمد صادري ايو عيدا ليو بوليس صادري انو قول لكي وحينو اطرق ناي اه صومالي لان اوود بين اولا حينين عيدا كينا جينو دابا ترى ليو بوليس بالي سوق ليي دابا ترى كامرات بالاقا دوبا ماشي وادي مصطفى عكر هبينك وحود اوغادي ان وادي عيد خلقها الصومال اللانة صح اي قورة دورة يعني انا كوك قلان او عيد كلوي بوليس بسوق بقرطان واي ما لان ما دينا كامرات دي بالله الدوبي تبدا تنوو عراري نك اللي رادو عيد كيسي لوي بوليس مصطفى عكر ويا عراري هاي هبين ما دي مركي اي مريين مقالب بوه اللي هلك هكي حكتو او قرلوقود ليران نعفين ها وقرلوك دي يوم ماشي لا يبوه اللي حرينا كانوا حرينا حرينا كشوفان بقى لا لسه الله حرينا ما كوي بحين واي هل جاي سيس سعودان بقى لينو تتنو على الإيمان كوا حسيس سعودان قاشامي بكل كم مرة ده بدأ تري عيد مس مال اللي الله الحياة قاشام قري واي ده شابه هاي قاشام قاشام ما هي سنة دوك ورك أنا ورك هيا قاشام واي مرك الجران عيدا هو بيستن السومالي اللي أنا حوجن أي قاشام قري ciidan kiweys eryadeen dabadeetana waxay iskula dhaceen magaalada cabdidheere la yiraahdo way ka boodeen kaan barwaaqo kaan haashin dabadeetana dib ugu noqday ciidankii oona nafteej ogaadeen ku waay okay dabadeetana afka wuxuu saaray magaalada la yiraahdo reebab khaatumo iyo daroor ayu saari waafi inta waxa daba ordayay oo eryanayay ciidanka somaliland ماشي واو سيدي السعودين صباح اليد دمبلي وحي ولا جرين نجح بور مركة جرين أي كوين واي كسو هذا واي فيري جود عيدك الصومال لو وصل نغري مالك السلاي وحلو وسم هي مجال الله يرادو إن نور موسى إن نور موسى كسو بحين واي والله عيد من الصومال الله رجلي واي مركة موسى بيروح قبطي تدكم ما وقع ما وقع لكن وحوية موسى وحوية النعس ويقى الناس إذا اللي أدره كيف هاد نوية absolutely absolutely موسى إذا كي هبانكي إذن الأمير موسى بيحي وأنك كلي وقت كان كسر لك يا سومال لان قد يدنا يكون جرتو سومال لان ما ويقوم بها كتر تيمكا سومال لان وحا يعلو وحا كسو دولي حتى أي حي إذا كده سومال لذي كلي أي حي حتى أدنا وقوريا kuwa $20 ka lagu saaxin karo sida dhilooyinka ya qoloyin noocaas ah ayaa la adeegsadaa waa kamid yihiin ninka ilaa colaad ya hadda la soco
قال عن فيسبوك كان قايل لي مكا اون اد اي اد يو ار كي عبد الله سو برادر مركا اولدون بانو شيغا اولاد ما اولدون نيكا اولدون لا ينا وريها ما لا سوتا وانيكي وانيكي سو دوبي سياد داود سياد داود وانيكي سو دوبي سياد داود وانيكي هرجيسه قدومي مساجد كمناره دلا مركه ددكو اسوغو تاغين نيكي كتابك فويب وها اي يري waxa way diintu waxay faraysaa masajidka in la dumiyo waa ninka weeye siyaad daawud dhagax buur qarb uu ku soo dooray ee dhagax qarbitaar uu ku soo dooray mise dhagax buur uu ku soo dooray aa ciic meshani ma ka joogo ciic ciic dhagax buur uu ku soo dooray oo goday dushiisa mmm khalaafna kuma soo dooray qarbitaarna kuma soo dooray dhagax buur waa ninkii hargeysa xaraan xalaaleeyay dadkii masajidka galay inuu laayo aa barkow ماذا فعل؟ ها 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 مصابيح إنين دكتي سيد الكيس أنا ابن حريص وما قاله وشرع عاون أبسلولي مزعدي إتوبيا وحكومة كسر فريستا سفير كيرة بري أما صادم كلا صباح يعني صباح كلا كنت أنا كوشيري إسمال قال والله صقر عي غير إسمال أنا كوب شاريستا ملحو أنا مصابيح ولا صو بحية إنتانو أبي يا أحمد سفاردين أوراني قاد إلهي هنود دايو تي سومالا نو نوصو قاد قاد كي إتو بينا ويقن بالا تشوچيني أما ويقن دنبي كوبو شاريست رسو مالا نو لكن قاد وذهليسان لاري بم إيا قيس بم إيا ميرو بذهليسان ويديني مانا يو ديارة ديدي كينيا مفانتي waxa weeye muuse biixi abdi aba muuse biixi ilaahay cimriga aqal gaba haw dheereeyo magaratayn wallahi u billahi oo tolaahay sidii qadaad weyn tuulaaday ma weero ee ictiraaf laan wallahi muuse inuu ictiraafka ku heleena waniga idin dhaartay wallahi oroma way bakhti habashina way bakhti والله بعد حبض بقول قلين الكود حبض تكده بربرنا رأسه ما لام بابا كوف لامبا أنا جو حنو كده دينار نوقف لامبا ما أنا جو بعاني توبيا حنو حارق عنايا ما فهمت إلهي إنه ده يمدحوينه هنا قول قرن كنا وأنا ذكي سيبح ما شرتنا وديك نروح عندي شيء ناس كايل كاوين دورت ناس كايل كاوين دورت كاوان ونغنسان ودلي وبالله توفيق